البداية أتشرف بوقفتي قدام الشيخ خالد بن طناف وربعه، لأنه شرف لي. في الأمر الثاني أعزي دول مجلس التعاون الخليجي في وفاة جنودنا البواسل. قبل قصيدتي في الشيخ خالد بن طناف في بيتين أقول: يا الله يا الله يا الله، تحت أمرك يدور الفلك. الله يعز الوطن والله يعز الولاة. إن عاش عبد الملك وإن مات عبد الملك، أم لا أمطالنا من طمع فيها لعنا ثواه. على الإمارات السلام أول القيل، دار عزوم الشيخ زايد عمدها، وعلى خليفة ذخرها عادل الميل، ومحمد محمد سندها سندها. سلام يا دار الشيوخ المشاكيل، سلام يا روس وفاها مددها. تسليمتن قيدوم هالبن والهيل، تسليمتن قيدوم هالبن والهيل، تسليمتن صوت الحمية زبدها، تسليمتنا من زال هالجدية وسهيل، تسليمتنا من بطن دوعنا شهدها، تسليمت من بطن دوعنا شهدها. جيت ومعي علم وسلام وتماثيل، قال المثل من عز نفسها وجدها، والعزة العزة مجالس رجاجيل على الشحم والعود الأزرق وعدها. في قصر شيخنا وافينا يذبح الحيل، غزا مواريد الكرام ووردها. خالد بن طناف شيخ المناهيل، شيخنا خالد بن طناف شيخ المناهيل، شيخنا دهم شم العزوم وصعد، شيخ دهم شم العزوم وصعدها. حفيد شيخنا يتعب الهجن والخيل، دارني صبحها ودارنا هجدها. حفيد شيخ يتعب الهجن والخيل، دارن يصبحها ودارنا هجدها. شيخنا لو ان فعول جيده محاصيل، حول على رؤوس الفعوله وحصدها. يا خالد احزام السعد وافي الكيل، الوقت بار وحال يمر ودها. تكفى يا بن طناف ما في يدي حيل، ابرك لها واشتالها واعتمدها. وسلامتكم.